لك يا أبو الشرموطة. بلاك سايت نوكيل CIA اب ترينت زسعب كوينم نسنو كلهم اب عالمنا ازيوم حارقنياتاتن لعل واغا زلو من قبنياتات زحز تحت مريت منقصة وتكال بلاك سايت زم حادرين ترينت داغماي كتمدب مريت تحيز اللالهم كاد محادش سلطناغن سبيشال اوبس حدا عبي علامة يمزم ازدمام باقات عمي اب نفسه وكف زركب واتس وانتين اب قدمتي يركب كودسم حاجت نزلاتو بزسكحكح من قدي بمقتال عليم ازدمام وكل ترينت باقات عمي اصبقو زفلطو نغريم سلام تخاتاتلتي مونا تقرنيام كم تقول شعب عزيا مساتي فيلم تراخيبنا لنا اقدمنا قم حديش زخونكم انتهاليكم سبسكرايب تكبروا الناس خاخرنا نفيلمنا ون كم تفوتوا سلزين نتاراتر لايك بمبال جمروام تنتاني وكيل CIA ابي تريند اتبهال ابتا كتما بزتجبر شبرتاوي دبداب كلتيوم بشبراو متقعتي بوم تقتلوا بعالت بيتان نشتي غوالان النافانوتم النارأنا فيلمنا تجمرمهم تريند نقانزان كابعات توسد لان تقلسن اتا فيلم جن بزيكا وحدا سمع زيبلو فلاش باك نايت سبعين غوالن عبقمقم بحر كساوتو كلهم نحزنان سنبادا ان كتدسس دارقا ايتشقرن دحروم ابين بحارز فلت اسب انا تزنعن عترينام نوح كيزن حتون عبقلبوتاتات ماكلاي مبرا حادقنياتات لعل حادقا زلوهم اسورات زئسر اب تحت مريت زركب ايسألين بوتا مسالتي انام حدرت ناب سرح تمليسام عسر توارح مسوزرت اب حدا مسارح سبورت انا تتصوتت نرين نسو قاريص ادمام تتفصم طقات انا ملل ستريمم استبيلا دما نتوم تفلالوا سبعيان غولان مثل الى ترين دحروم قال دمت سمعت ابي ميلر تبع مسارحتا بزي اغباب ناسرات اجديدو ان قطقط يصنحمم اغباب يغبر كم زيلو تحبرلهم ميلر جن عزي قطعن دفارن سلازنبرم بالعلو خمس خونه ترسيعم بدفرت من السلام ابي ناب حدش صحف قدمي مسغغارام معالتات سبيشال اوبس ابل على واي درجه نفسي وكا زرزر حاجت لعلواغا زلو علامه يمصم ابي نتي باركاس زبال اصول حدا نغرات كتحاتو تجمرمم حدا كاباتهم بعالت قداس لزخونه دمام بتبقي جليوم دحرو ابي عزيا اب تجنقتلو غزم حانتسيا اتبال مسارحتا تصوعمم كي حسبتو هاندبت يبسروام قروب ترغاغت ابي اذ كله زدالو ولا ناصر ون تمسغنوم صبو كم زيلا تردى ناصر حتامم حدا ويسكون توسخي وبته يبركتلام دحرو فيلمنا ناب حدا ونجل تفصملو ناي توركي تكالي وسدنامم بوز حسبات قتيلم حاجت يتحازم نابت زليم سايت اسبريت مستملسنا دمام ميلر مستم كالت مسارحتو خوينم نا ابي كم طرطرا يزارم ابي كم زي تكبر تزاربو مسارحتم حالفنا حاجت تتحزو بهليكوبتر نابت زليم سايت يمصم ابي مسارحتان مستقبلو دمام تيسان ديفيدن تبعلو عبيتي كوماندوتات مس ابي لالي ابي كم زيتو حطلا مسناسر اب تغورق عالم لسنا رنام حاجت ناب حدا كفلياتهم انا مرمرو خلوم ديفيد اتريرو كحاتو يجمرمم كملسولو سلازي كعلى بجمر كحنقو يجمرم ملاش كب تسمع مع حاجت نفسو يدحن تمليسنا بجلس اللي مساعد عششيلهم منا تزاناقو خلوم دمسنا شقوت يسامعمم بابي تمريحهم نافتي حاجت زمرمرلو كفلياتهم دحروم اتا كفلت حميسام كلاتهم مويتهم يصنحوهم ديفيد حكمنا قبرلو نابو سرديل يوسدوهم እዚ ከም ዝልን ከሎ ሓጨት ከም ናይ ዴቪድ መሳርሕቱ መሲሉ ስለዝነበረም ጠርጦሮ ሰባይ ነበረን ናስርን መሳርሕቱን ቀቲሉ ድማ ንዴቪድ እውን ይልክሞም አቢን መሳርሕታን ወንደን ጊጾም እና አለሽው ከሎም አቢ ሓጨት ከም ዘየለ ተረዳም ከሸባሸው ድማ ትእዛዝ ተሕለፍ ድሕሩም
ናብተቱ ዝሕክምና ዝካየደሉ ክፍሊ ምስከዱም ናሰርን ካልኣይን ሞይቶም ይጸንሕዎም በዋሲር ተጸናዕኒዖም ናብ ቃልሻይ ይጓዩም ድሕሩም አቢን ዋሲርን ናብቲ መቆጻጸሪ ካሜራ ዘለዎ ክፍሊ ኣትዎም ሚያን ካልኦት ተቆጻጸርቲ እቲ ካሜራን ሞይቶም ይጸንሕዎም ሓጀቱን ቀጺሎም ናብቲ እስራት ዝቆጻጸርሉ ቦታ ይኸይድ ነቶም ተቆጻጸርቲ እቲ ኣፌታት ናይቶም እስራት ቀቲሎም ነቶም እስራት ድማ ይፈትሖም ድሕሩም እቶም እስራት ከም ዘለዉ ይወጹ እዚ ዝረአዩ ዘለዉ አብን ዋሲርን ነቶም እስራት ክምልሱ ኣብ ዝሓሰቡሉ ግዘም ይህብዎም ናብ ሽብሽብ ይምለሱ ሚለርን እቶም ካልኦት መሳርሕትን እውን ነቶም እስራት ንምምላስ ተቢዖም ይጸንሑ ድሕሩ ሃጀት ነቲ መብራህቲ እቲ እስር ቤት የጥፍኦም ገለ ክፋል ይጥፍም I'll put a fucking hole in you, I swear to God. እቶም እስራት ናብቲ ዝነበሩዎ ክፍሊ ምስ መለስዎም ሓጀት ይስወር አቢን ሚለርን ድማ ናብቲ ባርካት ተባሃለ ሰብኣይ ተመሊሶም ሓጀት አቤ ከም ዘሎ ክሕብሮም ይዛረብዎም ባርካት ግን ከምልሰሎም ኣይከኣለን ዓለሾም ዝቆጸሉ ጉጅለ ጸሊም ሳይት አቢ ሓደ ሓበሬታ ትረክብዎም ቴሳና ሓጀት ድጋፍ ትህቦ ከም ዘላ ትፈልጥ ማለት እውን ካብቶም ናጀት ናብ ጸሊም ሳይት ዘምጻ ኮማንዶ እያም ብዝሕ ከይጸንሐት ቴሳውን ኣብ ልዕሊ ኣብ ሽጉጣት ተልዕልሞም አቢን ቴሳን ባእሲ ጅምራም ኣብ መወዳእታ አቢ ምስ ዘረረታም ናብ ሓደ ክፍሊ ኣትዮም ይኣስርዋም ሚደርውን ጥርጥሩ ስለ ዘስፈሐም ምስ አቢ ዘይተደለየ ዘረባታት ይኸፍት ብናይ ባዕሉ አንፈት ከዓ ይቕጽል አቢን ገለ መሳርሕታን አለሻና ገብሩ ከለው ድማ መጻወድያ ቦምቢ ይረኽቦም ንሱ ሓሊፎም እናኸዱን ሓጀት ኣዲብ ይጸንሕሞም ድሕሩን ሓደ ኣባል ጸሊም ሳይት ይወቖም ነቲ ዘቐረየ ኸዓ ከም መከላኸሊ ጥይት ተጠቂሙ ካብ አቢ ሃድም አቢ ኣማራጽ ስለዘይነበራም ናብቲ ተወቓ መሳርሕታት ትምለስ ንሱ ድማ ክትከድ ሓቢር ይመውት ድሕሩ ሚለር ተመሊሱ ነታ ኣብ እስር ቤት ዝተደጎነት ቴሳ ከሳቅያ ይጅምር ሓጀት እውን ነቲ ከም መከላኸሊ ተጠቀመሉ ኣባል ጸሊም ሳይት ኣብ ሓደ ክፍሊ እስር ቤት ዳጊኑ ካርድ ናይቲ ኣባል ሒዙን ይሃድም ኣለሻ ዝቐጸለት አቢ ኣብ ኩሉ ተኸብሊ ትስእኖም ድሕሩ ሚለር እቲ ሓቂ ካብ ቴሳ ሰሚዑ ንቴሳ ይቐትላም ብዝተቆጣዕት አቢውን ሽጉጣት ተልዕለሉም ድሕሩ ሚለርን እቲ መሳርሕታን አቢ ኣብ ትሕቲ ቴሳ ተኣሰረትሉ ኣሲሮም ይኸዱ ሚለር ንባርካ ተጠቂሙ ንሓጀት ከጽምዶ ስለዝደለየ ኣለሻ ይጅምር ድሕሩ እቲ መቆጻጸሪ ካሜራ ተባላሸዋ ዋሲር ምስ ጸገነም አቢ ተኣሲሩ ከም ዘለ ይዕዘብ ሓጀት እውን እዚ ዕድል ተጠቂሙ ምስ ሚለር ባእሲ ይጅምር እትባሱን በዓውት ሓጀት ይዛዘም ሚለርውን ይመውትም ዋሲርውን አዲ ነጻ ያውጻም ሓጀትውን ተመሊሱን ባረካት ይቀትሎም አዲን ዋሲርን አልሾም ይቆጽሉም ጽቡቅ ስምምዕ ስለዝፈጠሩ ድማ አዲ ካብቲ እስር ቤት ኣብ ላዕሊ ወጽያ ተኻላኸሉ ክትሓትት ይሕብራም ንሱ ድማ ንሓጀት ቀቲሉ ንኸጸንሕ ይስማዕም ድሕሩ ሓጀት ናብቲ ቀዲሙ ዝዳጎነ ኣባል ጸሊም ሳይት ከይዱም ብእግርሒ ሓጀት መሲሉ ከውጽእ ይገብሮም ዋሲርውን ነቲ መሳርሕቲ ይቀትሎም አቢውን እቲ እስር ቤት ሙሉእ ንሙሉእ ክኸፍት ደቃይቕ ስለዝቀረዮም ተወሰኽቲ ሓይሊ ከም ዘልዮም ደውላ ትሕብር ንሳቶም ተኾኑ ግን ዓይን ክእልን ብምባል ደምሰስ ሓይሊ ከም ዝመጻ ይሕብሩላ ድሕሩ ሓጀት ምስ ዋሲር ባእሲ ይገብርሞም ዋሲር ክትቃዕሉ ኣብ ዝበለ ግዘም ሓጀት ደጊሙ ይቀትሎም አቢ ተመሊሳ ብምታው ንሓጀት ትማርኾሞም ሓጀት በቲ ቃላቱ ከዳህላ ምስ ሓስብካም በጥይት ሓንቲ እግሪ ትወቖም ክቐርባ ምስ በለውን እቲ ሓንቲ እግሪ ትደግሞም መንቅስቃስ ዘይከኣለ ሓጀት ገዲፋቶ ተኸይድሞም እታ ተላኣኸት ደምሳሲት ድሮን ነቲ እስር ቤት ከም ዘሎ ትዕንዎም አቢውን ሓደ መልእኽተኛ በመኪና ይወስዳም ከም ዝናበረውን ፊልምና ኣብ ዝትዛዝም ከም ዝፈተኹማ ኣይንጠራጠርን ከም ዝበሉ መሰጥ ፊልምታት ምስትረልዩም መታን ከየምልጥኹም ሰብስክራይብ ክትገብሩና ዘኻኸርና ኢና እዛ ናይ ደውል ምልክቱን ከይትርስዑም እተፈለየ ሓሳብ ምስለወኩም ኣብ ኮሜንት ኣስፍሩልና ኣብ ቀጻሊ ትሕዝቶና ክሳብ እንረኸብ ሞና ትግርኛ ፒስ Trapped in the concept, falsely accused, was used, and misled, bitch, I'm hoping you fucking rest in peace.